بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، پاکستان دے باشندے زندہ باد، کلہو مسلمان زندہ باد۔ اڄ کل جنگ تھیندی پئی ہے انڈیا دے نال۔ اے بدبخت کراڑ، اے نامراد ڳئوں دا پیشاب پیوݨ والا ساکوں للکاریندا رہ ڳئے۔ ساݙے فوج، ساݙا ملک، ساݙی حکومت کوشش کریندی رہ ڳئی ہے کہ اساں جنگ دی بھا کنے آپ وی بچوں، انہیں کوں بچاؤں۔ انسانیت دی قدر ضروری ہے۔ لیکن اے وی اللہ تے اللہ دے رسول دا حکم ہے، جیلے دشمن تہاݙے تے جنگ مسلط کر ݙیوے، ولا کنڈ نہیں ݙکھاوݨی، اونکوں بھرپور جواب ݙیوݨے۔ اے کافر کوں، اے موذی کوں اے پتہ کائنی، اساں آب زمزم پیوݨ والے لوگ ہیں اور آخرت واسطے اساݙا اپݨا آب کوثر، آب تسنیم، نہر جنت دیاں، اے مومنیں واسطے اللہ نے پیدا کر چھوڑین، جیندے وچ هم فيها خالدون دا اعزاز وی نال ہے، ہمیشہ ہمیشہ واسطے۔ دنیا وچ اگر ہیں تے اللہ نے ساکوں ساݙے نصیب دے وچ آب زمزم رکھے۔ اے کتنی بدبخت موذی ہے جیڑھا پیشاب پیندے، او وی ڳئوں دا۔ اینجھی پلیت سوچ والا بندہ، پلیت غذا کھاوݨ والا بندے کنے کیا تساں چنڳائی دی امید رکھسو؟ الحمدللہ ساݙی فوج بڑے بہادر ہے اور بڑی ہمت دے نال ان بدبختاں کوں سوہݨا جواب ݙتے۔ اور اوندے پائلٹ گرفتار وی تھی ڳئن، خاتون گرفتار دے فوٹو بار بار آندا پئے۔ اوں نے ساݙا پہلے جزوی نقصان کیتے، مقابلہ کرݨے تے سامݨے آیا، توں تریمتیں کوں مریندی، معصوم ٻالیں کوں ماری، بہاولپور آیا جتھاں حملہ تھئے، نکے نکے ٻچے مارے نی۔ کیا دشمن دا ایہو کم رہ ڳئے؟ اگر تیݙے اندر غیرت اور انسانیت ہووے ہا تاں مقابلہ مقابلے نال ہوندے۔ فوج فوج نال لڑدی ہے، نہتے عوام نال تے کوئی نہیں لڑدا۔ رات دی تنہائی اچ اللہ دے گھر اچ بم پیا سٹیندی، نال ہمسائے، مسیت، ٻچے، خاندان مردے پن۔ لیکن تیکوں علم ہووݨا چاہیدا ہے، اساں مولا علی علیہ السلام دی للکار حیدری دے مرید ہیں اور اے ساݙی زبان دا ورد ہے۔ ان شاء اللہ تعالیٰ اللہ سئیں ساکوں کامیابی ݙتی ہے اور ݙیندا رہسی۔ اگر توں سدھا نہ تھیو تاں ساݙے فوجی شاہین تیکوں اینجھا سبق سکھیسن، جاپان کوں لوگ بھل ویسی۔ پاکستان زندہ باد۔ اور جو جنگ مسلط کرݨ والے جملہ ذہن ہن، او سارے مردہ باد۔ پاک فوج زندہ باد۔ تہاݙا نیازمند دلبر مولائی۔